حقیقت صبر کن حاجی جان کہ من ہر آنجا کہ انترنت بہ بی گڑا عکسے گروں بتر راہ دوں کہ اتر زانے۔ ایشی چوپانتی آرتی کنن، گڑا گو آفا ورانتی۔ اے بہ ہمو درد خوبیں، ہر درد انسان جان ہستے، اے خوبیں علاج انت۔ نبی صلی اللہ علیہ وسلم توصیہ کده بہ ایشی درمانا، بہ ایشی چیا۔ ایشی درمان مهمیں درمانی، زیاد خوبیں۔ گوما بیدہ پیسر، بلے حالا خلاص بی۔ باز چریں چیزے۔ سلام حاجی جان، جوڑ ئے، درینگ الحمدللہ۔ ایشی نام انی قسط الہندی۔ دو نمونہ ہستیں۔ یا نمونہ گوشتنتی قسط البحری تا قہوہ‌ای رنگ۔ یکی چو، ہر دو چوباں۔ زانئے، یکی تلخیں تو کموکے تلخیں، ہمے گہتریں کہ تلخیں۔ سیاہ رنگیں کموکے۔ دارن، دارن۔ اے عطاریانی گورا کرے چارے جست کنن تا گوشے قسط ہندی ترا دیاں۔ ایشی چوپانتی نرمی کنن، آرتی کنن۔ آرتی کنن، صبح یک کاشگی کسانی لی و شف یک کاشگی۔ کہ کاشق چای خوری، یعنی نیمی ہمیشی کنن ورانتی۔ بہ ہمو درد، بہ ہمو چی خوبیں حاجی۔ من وہ ہمے کارا نہ کناں، خب من وہ ہم بخاطر کہ کتاب ہست، من اے چیزاں زاناں کم کہ بہ اے چیزاں خوبیں۔ الان در کو یمن کرونا گو ہمیشی درمان کنگاں۔ ما دو رو سہ رو گشتی طول نکشی، با کرونا باز خوبیں۔ نام انی قسط الہندی، قسط الہندی چوب انت، سیاہ رنگ، دو نمونہ، یا نمونہ قہوہ‌ای رنگ، یا نمونہ تو یا کموک سیاہ دارا، چوباں۔ سرپد بی دیگہ نزانتے دیگہ بگوش کہ من عکسے گران بتر راہ دیاں۔ الان عکس دو خوبہ، ہم آ خوبہ، ہم اے خوبہ، بلے اے کہ تلخیں یا خوردہ اے گہتریں، تاثیر گیشتر ناہی۔ ہر دو ہند کہ یا درہتی دارا چوبا۔ چو بارگ بارگا۔ الان من عکسے گورا بتر راہ داں ہر دوئینے۔